السلام علیکم۔ تے فرینڈز، اڄ میں تساں کوں ہک نمک حرام ملک دی ڳالھ سݨاوݨ والا۔ تے نمک حرام، جݙاں افغانستان دے وچ جنگ لڳی ہئی تے نمک حرام ہے افغانستان۔ ایہو میں تساں کوں اکھیندا پیاں، تساں ݙیکھو نا، پاکستان دے افغانستان تے گھݨے تھورے تھیل ہن۔ تے ول ساڳی افغانستان سارے ملک دے وچ آ تے دہشت گردی حملے کرویندا رہ ڳئے۔ تے جݙاں امریکہ افغانستان تے حملہ کیتا تے افغانستان کوں بچایا کئیں؟ پاکستان ہی بچایا افغانستان کوں، کیونکہ پاکستان جیکی بھی اوندی عوام ہے، اوہ پاکستان دے وچ آئی ہے تے انہاں کوں رہݨ دی جگہ ݙتونے تے انہاں کوں عزت ݙتونے، کاروبار کرݨ دا موقع ݙتونے، انہاں کاروبار کیتا، عزت نال زندگی گزاریونے۔ تے ساڳی افغانستان ݙیکھو نا، انڈیا دے آکھݨ تے پاکستان دے وچ دہشت گردی حملے کریندا رہ ڳئے۔ تے الحمدللہ ساݙی پاک فوج انہاں کوں جواب ݙیندی پئی ہے، انشاءاللہ جواب ݙیندی رہسی، جتلے تے ایہ کتے ساڳی پیر تے نہیں ول آندے۔ تے پاک فوج کوں سلام ہے، انہاں نال چاہیدی بھی یار ایہا ہے۔ پاک فوج کوں اساݙی گزارش ہے کہ انہاں نال ایویں کرو، کیونکہ نمک حرام ہے۔ انہاں کوں کوئی تھورا، پاکستان دا ہکڑا بھی تھورا یاد کونی۔ تے افغانستان والے کݙدے صرف ݙو ملکاں تے پئن۔ ہکڑا تاں اساݙا دشمن ہے، خاص کر انڈیا، تے ݙوجھا ول تاں دشمن ہے ایݙا، اوہ ہے اسرائیل۔ انہاں ݙو ملکاں تے کݙدے پئن۔ تے انڈیا کوں تاں اساں پہلے بھی شکست جنگ دے وچ ݙے چکے ہیں۔ تے الحمدللہ اوں کوں ول طاقت نہ تھیسی کہ پاکستان کوں ایئں اکھ چا ݙیکھے تے اکھ نہ ہوسے انشاءاللہ۔ تے افغانستان کوں بھی اساݙی پاک فوج ودی ہے، اوندا بھی بندوبست پکا کریسی انشاءاللہ۔ ایران انشاءاللہ، انشاءاللہ عنقریب اسرائیل تے امریکہ کوں شکست ݙیوݨ کن، کیونکہ انہاں کتیاں دی شکست تھیسی۔ ایڑی شکست تھیسی، ہار منیسن، عبرتناک انہاں کوں سزا ملی ہے۔ ایران ݙیندا پئے، ایران دی عوام کوں سلام ہے جیکا اپݨی فوج نال کٹھے کھڑی ہے۔ نیتن یاہو دی بھی ایراناں ٹکٹ کٹا چھوڑی ہے جہنم دے وچ، کیونکہ اوہ زندہ کونی ہے۔ گھڑی گھڑی نہ اوندی سوشل میڈیا تے کوئی اوندی ویڈیو آئی ہے، نہ اوہ خود ظاہر تھیا ہے، کیونکہ اوندی ملک والی جیکا میڈیا ہے تے اوہ آہدی ہے کہ زندہ ہے۔ اگر زندہ ہویا اوہ کتا تاں ول میڈیا دے سامݨے نہ آویا، تے یار سارا مائنڈ سیٹ ایہ آکھیندا ہے کہ اوہ کتا مر ڳیا۔ کاش کہ اڄ ایران کنے ایٹم بم ہووے ہا تے اسرائیل تے امریکہ کتے اتنے ظلم نہ کرن ہا جتنے ہݨے کریندے پئن۔ کیونکہ ݙیکھو نا، ایٹم بم دی طاقت اتنی ہے۔ نارتھ کوریا دا وزیر اعظم تساں ݙیکھو، جی چنگ ان، الائے کیویں نال اس، اوں کوں چھوڑو، نالے کوں چھوڑو، لیکن اوں اپݨے ملک آلیاں نال پتہ نہیں کیڑھا کیڑھا سلوک کریندا رہندا ہے تے کوئی پچھݨ والا کونی۔ امریکہ کوں اکھیں نال اکھیں ملا کھڑدا ہے، کوئی بھی پچھݨ والا کونی، کیونکہ اوں نے ایٹم بم ہے۔ او 24 گھنٹے بٹݨ اپݨے گݙ رکھدا ہے کہ کوئی بھی متاں میں تے کوئی کرے چا تے میں بٹݨ چا مریساں تے او ملک تباہ تھیا ویسی۔ اے یار ایٹم بم دی، پورے مسلماناں ملکاں دے وچوں واحد پاکستان ہے جیں نے ایٹم بم ہے۔ الحمدللہ اساں کوں فخر ہے کہ اساں پاکستانی ہیں، اینڈ اساݙی پاک فوج بھی وݙی سٹرانگ ہے، دشمن دا ڈٹ کریں مقابلہ کریندی ہے۔ اوہ تساں ݙٹھا ہوسی جݙاں انڈیا پاکستان نال جنگ کیتی ہے، آپریشن سندور کیتا ہے انڈیا، تاں اساں سندور کوں تندور وچ تبدیل کر چھوڑیا۔ اے ہے فیلڈ مارشل سید عاصم منیر اینڈ عوام اساݙی تے فوج، پاک آرمی زندہ باد۔ جیکے بھی پاکستان دے عہدے ہن، انہاں کوں سلام ہے کہ تساں انڈیا کوں شکست ݙتی ہے۔ تے انڈیا کوں ہݨے اتنی طاقت نہ ہوسی کہ پاکستان نے اکھ چا تکے تے اکھ کڈھ سٹیسوں انشاءاللہ۔